ماشاءاللہ شادی تشریف گھن آئن۔ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ مزیدار کرݨا ہے سٹارٹ۔ مارکا اے موٹر سائیکل میری تھی ڳئی ہے بالکل تیار۔ تے اساں ویندے پئے ہیں اڄ ہک شادی تے شجاع آباد۔ تے ہݨ اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں، باقی اتھاں جلد پہنچ کے تے ول تہاکوں انشاءاللہ اڄ شادی دا مزیدار اور وی آئی پی تہاکوں انتظام ݙکھیساں اور شادی ݙکھیساں۔ تے ہݨ اساں روانہ تھیندے پئے ہیں۔ Welcome back جی، اساں پہنچ آئے ہیں ماشاءاللہ شادی والے دے گھر، بالکل شجاع آباد انٹری تھی ڳئی ہے ساݙی۔ ڄلدے ہیں ہݨ روٹی دا انتظام ہے کیونکہ اساں لیٹ تھئے ودے ہاسے۔ اے سئیں انہاں دا ٹینٹ لڳیا کھڑے تے آپاں انٹر تھیندے پئے، عوام وی کافی آئی ٻیٹھی ہوسی۔ ساکوں ایویں جلدی جلدی سݙ گھدے نے، حالی بندہ تاں کوئی کائنی، حالی تاں اے کرسیاں دے اتے اپݨا کور شور لیندے ودن۔ تے باقی چلو ساکوں سݙ گھدے نے، اساں آ ڳئے ہیں، ٻہہ ڳئے ہیں۔ تے ول میں کہ شادی دا ماحول ݙکھا گھناں اپݨے ویوراں کوں۔ اے سئیں شادی دا ماحول ہے، اللہ بچایا صاحب، آصف صاحب سئیں، ہولے ہولے عوام ساری آ ڳئی، سامݨے گھوٹ صاحب وی تشریف گھن آئن۔ تے اے سئیں اساں ہݨ سارے انتظار ٻیٹھن، سارے بھرا روٹی دے انتظار اچ ٻیٹھن، بس جوں ہی کھاݨا لڳسی۔ تے ماشاءاللہ روٹی وی آ ڳئی ہے۔ تے اے سئیں سامݨے روٹی آ ڳئی تے عوام اپݨا سنبھلدی پئی ہے۔ قاری صاحب ہوری روٹی ݙیندے ودن ماشاءاللہ۔ تے اے عوام سئیں ہݨ روٹی کھاوݨ کوں شروع تھی ڳئی ہے، بالکل انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن۔ تے اے سامݨے میں آکھیا اپݨے ویوراں نال شیئر کر گھناں، سامݨے گھوٹ صاحب۔ مارکا شادی دے ایں ٹائم آ چکے رانا قاسم نون صاحب۔ تے ماشاءاللہ ایم این اے شجاع آباد دا رانا قاسم نون۔ اے سئیں رانا قاسم نون صاحب، ماشاءاللہ۔ ماشاءاللہ شادی تشریف گھن آئن۔ مارکا ول روٹی کھا کے ہݨ اساں فری تھی چکے ہیں، ہݨ آئے کھڑے ہیں ٻاہر۔ شجاع آباد شادی ہے اپݨے چاچو مرتضیٰ دے پاسے شجاع آباد۔ اے کیڑھی وستی ہے، اللہ بچایا؟ فرید آباد۔ ہاں، اساں آئے کھڑے ہیں اس ٹائم سئیں فرید آباد دے شادی دا ماحول تہاکوں ݙکھاواں۔ اے سئیں شادی دا ماحول ہے، ہک شفٹ ختم تھی چکی ہے تے ہݨ ہک ٻئی شفٹ لڳی کھڑی ہے۔ تے عوام کجھ انتظار اچ ٻیٹھی ہے، کجھ اندر چلی ڳئی ہے۔ اندر دا ماحول میں تہاکوں ݙکھایا ہئی۔ تے سامݨے سئیں شاہد کریانہ سٹور فرید آباد، بستی فرید آباد۔ اے سئیں شادی میں تہاکوں ݙکھاواں چا۔ تے اتھاں شادی دا آئے ودے ہاسے، ہݨ اساں شفٹ اپݨی اساں نا کھا پی تے ہݨ ٻاہر آ ڳئے تے ہݨ باقی تہاکوں ماحول ݙکھیندا کھڑاں شادی دا۔ جیویں جیویں ماحول کوئی اچھا لڳسی ول او وی تہاکوں نال نال شیئر کریساں۔ مارکا شادی توں تھی ڳئے سے تے ہݨ ویندے پئے سدھا گھر۔ سابق ایم این اے آیا ودا ہئی تے اوکوں وی مل گھدے سے۔ ہݨ گھر ڄلدے ول انشاءاللہ ملسوں۔ Welcome back جی جناب، آ چکے ہیں شجاع آباد توں واپسی اپݨے گھر، اپݨی دکان دے اتے آ چکے ہیں۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر we ضرور کریسو۔ تاں کل ملدے ہیں ول کل ہک نویں ویڈیو نال۔ تہاکوں پتہ ہے اڄ ول سابق ایم این اے کوں اوکوں وی مل گھدے سے تے شادی شجاع آباد چ او وی تھی آئے ہیں تے ماشاءاللہ بڑا انجوائے تھئے۔ تاں ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔